जिनके बारे में मैंने अर्ज़ किया था मुसाहिब नंबर 134 अपनी निशिस्त पर आ जाए। हमारे हकम साहिबान तशरीफ़ फरमाएँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। قال إن لبثتم إلا قليلا لو أنكم كنتم تعلمون وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين صدق الله العظيم صدق الله العظيم।